طربوش هيا. لا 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 لا، من يعزف على الاورجات والله بعزفه متمكن. يلا ابو شهد بالعزيمه. جديد وحصري على قناة العجابي برودكشن. يلا ابو شهيد غالينا، ابو شهيد غالينا، ولو انت شيخ العزيفه. عدبشه عدبشه. يلا انا اشهد لك يا الغالي ابو الايد الخفيفة. يلا وانا اشهد له يا احمدنا ابو الايد الخفيفة. غصبا عنكم يا اهل خلك خلك. حالف الا وصلك وينطون الدنيا، صدقني ما بدلك. يلا بيعنا الشتف والشاتف بعيني شفت شديله. يلا يلا بيعنا الشتف والشاتف عيني شفت شديله. يلا غصبا عن كل اهلك حالف الا وصلك وصلك ولو ينطون الدنيا دنيا، اطمن ما بدلك. بدلك. اسمع مني شحكي لك من تفكيري ما شيلك، لو تنساني يا ويلك لجنك وهم العقل. ولد عازل الساحة. يلا شباب على هذه شباب الساحة يا بقول الربع. لكم هالطلب هذا، هالطلب هذا تحبون العريس وجاي الكل عدى بشيء شباب، ولا انسان بس الكل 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 الكل. ابو الحجي الالف. يلا الكل عدى بشيء شباب، يا شباب. ابو شهيد لا تدق الا الكل عدى بشيء، الكل عدى بشيء. هو انا هاي ترتيبنا، ترتيبنا دقيقة بس. يلا يا الربع الكل عدى الكل بشيء. الكل شباب الكل عدى بشيء. معانا للصبح اليوم صباحية. يلا يلا غصبا عن كل اهلك حالف الا وصل لك ولو ينطون الدنيا، اطمن ما بدله والله. حبي فلا بدلو، حبي فلا بدلو، وين وين يزلفوا. عيون اشرف طيبة، عيون المرحوم عدنان ابو علي الله يرحمه بقبره. دب راح ابو شهيد، راح راح راح. اسمع يلا يلا دنيا العين خاربها وروس كبار محاربها، إيه بس ترفع عاجبها الذي لها مشانك. نعم ابو الحجي ها ها. يلا من 5 سنين اريدك اقلبي خاتم بيدك، ول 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 من 10 سنين اريدك اقلبي خاتم بيدك. جديد وحصري على قناة العجابي برودكشن. ظلاني حبيبك. هدي وشاد هدي هدي يا شباب، الله اكبر يا زلمة، صار هاي 3 مرات نقول اللي يريد يذبح محي الله بالساحة، ما بدي اشوف اي شخص كان حتى اهل العرس من ابوي وجو. الكل عدى بشيء يا شباب، بعد اذنكم يا نوقف يا نروح على اهلنا. يلا لا توقف شاد، تريدون نوقف ونروح عادي، بس البدو يحيي. هاي من اشرف العيون المرحوم عدنان ابو علي والله يرحمه بقبره. والله بس يا شباب بعزكم شيء ما انطق. يلا شال شال. إيه إيه. ابو اسماعيل راغب. يلا يلا من جاني والله حاتم ولد، والله تفكيري تعبان. يلا يلا لمن اجاني، لمن اجاني حاسب خلال العقل تلفان ولد. يلا يلا لمن اجاني، لمن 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 اجاني حازم خلال الفكر تعبان. والله ما يصحصح الا بشوفك يا غسان. ابو اسماعيل. إيه. الله قلب قلبي يا البارون، انت عقال النشامه. والقلب قلبي يا البارون، انت عقال النشامه. السجل الرجال واسمع نامت بيه عمود ابو خليل، نطلع بخير والعين الجازي. البارون ونقعد شايلين الثار والعايل الجازي، والله يفك اسرك يا ابن عمي. السجل الرجال واسمع نامت بيه والنذر خاذية البارون ونقعد عنده والعايل الجازي. البارون ناصر عيون على المنحي، على الهادي، عيون طالع العلم، سفريات العلم، سفريات العلم، الرقة بيروت، ابو هيثم، عيون عبد الحي، العلم ابو المؤيد، ابو المؤيد. يلا يفضل الساحة ايوب عيوني. يلا يعني ابو شهيد على 86 وعلى ابو سرايا على 86. يا شباب اي واحد يشوفه بس نوقف.